ئاللاھنىڭ ئەز-زاھىر، ئەل-باتىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدە تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەز-زاھىر، ئەل-باتىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتان. ئاللاھنىڭ ئەز-زاھىر، ئەل-باتىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا بىر قېتىمدىن تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ھەدىد 3-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللاھنىڭ ئىپتىداسى يوقتۇر، ئىنتىھاسى يوقتۇر. ئاللا ئاشكارىدۇر. يەنى مەۋجۇتلۇقىنى كۆرسەتكۈچى دەلىللەر بىلەن ئەقىللەرگە ئاشكارىدۇر. مەخپىيدۇر. يەنى ئۇنى كۆز بىلەن كۆرگىلى بولمايدۇ. ئۇنىڭ زاتىنىڭ ماھىيىتىنى تونۇشقا ئەقىللەر ئېرىشەلمەيدۇ. ئاللا ھەممە نەرسىنى بىلگۈچىدۇر. ئەز-زاھىر، ئەل-باتىن. ئەز-زاھىر بولسا ئاشكارا زات، ئەل-باتىن بولسا مەخپىي زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ناھايىتى ئاشكارا بولغان زاتتۇر. ئۆزىنىڭ ياراتقان نەرسىلىرىنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دالالەت قىلىدىغان ئالامەتتۇر. بۇ دالالەت قىلغۇچى بەلگىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئېنىق بارلىقىغا دالالەت قىلىدۇ. بۇ دالالەت قىلغۇچى نەرسىلەر بىلەن ئاللا ئاشكارا زاتتۇر. ئەل-باتىن، شۇنچە دالالەت قىلغۇچى نەرسىلەرنىڭ بولۇشىغا قارىماستىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنى كۆرىدىغان كۆزنى ياراتمىدى. بەندىلەرگە مەخپىي، كۆرۈنمەيدۇ. يەر يۈزىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى كۆرىدىغان كۆزنى ياراتمىدى. ئاخىرەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ دوستلىرىغا جامالىنى كۆرسىتىدۇ. قۇرئانى كەرىمدە سۈرە قىيامە 23-ئايىتىدە، تەرجىمىسى، بۇ كۈندە سائادەتمەنلەرنىڭ يۈزلىرى نۇرلۇق بولىدۇ. ئۇلار رەببىگە قاراپ تۇرىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەز-زاھىر سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللاھقا دالالەت قىلىدىغان بەلگىلەرنى تەپەككۇر قىلىپ ياشىشى كېرەك. ئەل-باتىن سۈپىتىنى بىلگەندىن كېيىن، يەر يۈزىدە ئاللاھنى كۆرىدىغان كۆزنىڭ يوقلۇقىنى بىلىپ، ئاخىرەتتە ئاللاھنىڭ جامالىنى كۆرۈشنى ئاللاھتىن سوراش كېرەك. مانا قۇرئانى كەرىمدە سۈرە ئەئراف 143-ئايىتىدە، تەرجىمىسى، مۇسا بىز ۋەدە قىلغان ۋاقىتتا كەلگەن ۋە رەببى ئۇنىڭغا بىۋاسىتە سۆز قىلغان چاغدا، رەببىم، ماڭا ئۆزۈڭنى كۆرسەتكىن، سېنى بىر كۆرۈپ ئالاي، دېدى. ئاللا، مېنى بۇ دۇنيادا ھەرگىز كۆرەلمەيسەن، چۈنكى ئىنساننىڭ بۇ ئاجىز تېنى بۇنىڭغا تاقەت قىلالمايدۇ. لېكىن تاغقا قارىغىن، ئەگەر تاغ ئورنىدا مەھكەم تۇرالىسا، مېنى كۆرەلەيسەن، دېدى. رەببى تاغقا تەجەللى قىلىش بىلەن تاغنى تۈپتۈز قىلىۋەتتى. مۇسا بىھۇش بولۇپ يىقىلدى. ئۇ ھوشىغا كېلىپ، رەببىم، سەن پاكتۇرسەن، ساڭا تەۋبە قىلدىم، مەن سېنىڭ ئۇلۇغلۇقۇڭغا ئىشەنگۈچىلەرنىڭ ئەۋۋىلىمەن، دېدى. سۈرە رەئد 10-ئايىتىدە، تەرجىمىسى، سىلەرنىڭ ئىچىڭلاردىن يوشۇرۇن سۆز قىلغان، ئاشكارا سۆز قىلغان، كېچىسى يوشۇرۇنغان، كۈندۈزى ئاشكارا يۈرگەنلەرنىڭ ھەممىسى ئاللاھ ئۈچۈن ئېيتقاندا ئوخشاشتۇر. يەنى ئاللاھ ھەممىنى بىلىپ تۇرىدۇ. سۈرە قاف 16-ئايىتىدە، تەرجىمىسى، بىز ھەقىقەتەن ئىنساننى ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭ جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. دۇئالاردىن تەرجىمىسى. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ، ئۇلۇغ ئەرشنىڭ رەببى، بىزنىڭ رەببىمىز، پۈتكۈل شەيئىلەرنىڭ رەببى. داننى ۋە ئۇرۇقلارنى بىخلاندۇرغۇچى، تەۋرات، ئىنجىل، فۇرقاننى نازىل قىلغۇچى بولغان ئەي ئاللاھ، ساڭا سېغىنىپ، ئىلكىڭدە بولغان بارلىق نەرسىلەرنىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن. ئەي ئاللاھ، سېنىڭ ئىپتىدائىڭ يوقتۇر. سەندىن بۇرۇن ھېچ نەرسە بولغان ئەمەس. سېنىڭ ئىنتىھايىڭ يوقتۇر. سەندىن كېيىن ھېچ نەرسە بولمايدۇ. سەن ئاشكارىدۇرسەن. سېنىڭ ئۈستۈڭدە ھېچ نەرسە يوقتۇر. سەن مەخپىيدۇرسەن. يەنى سېنى كۆز بىلەن كۆرگىلى بولمايدۇ. سېنىڭ زاتىڭنىڭ ماھىيىتىنى تونۇشقا ئەقىللەر ئېرىشەلمەيدۇ. سېنىڭ ئالدىڭدا ھېچ نەرسە يوقتۇر. مېنى قەرزدىن قۇتقۇزغىن، كەمبەغەللىكتىن قۇتقۇزۇپ باي قىلغىن. سۈرە يۇنۇس 94-ئايىتىدە تەرجىمىسى. مۇبادا سەن ساڭا بىز نازىل قىلغان كىتابتىن شەكلىنىدىغان بولساڭ، سەندىن ئىلگىرى كىتاب ئوقۇغانلار، يەنى تەۋرات بىلەن ئىنجىل نازىل قىلىنغان يەھۇدىيلار ۋە ناسارالاردىن سوراپ باققىن. شۈبھىسىزكى، ساڭا رەببىڭ تەرىپىدىن ھەق قۇرئان كەلدى. سەن ھەرگىز شەك قىلغۇچىلاردىن بولمىغىن. سۈرە ھەدىد 3-ئايىتىدە تەرجىمىسى. ئاللاھنىڭ ئىپتىداسى يوقتۇر، ئىنتىھاسى يوقتۇر. ئاللاھ ئاشكارىدۇر. يەنى مەۋجۇتلۇقىنى كۆرسەتكۈچى دەلىللەر بىلەن ئەقىللەرگە ئاشكارىدۇر. مەخپىيدۇر. يەنى ئۇنى كۆز بىلەن كۆرگىلى بولمايدۇ. ئۇنىڭ زاتىنىڭ ماھىيىتىنى تونۇشقا ئەقىللەر ئېرىشەلمەيدۇ. ئاللاھ ھەممە نەرسىنى بىلگۈچىدۇر. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەز-زاھىر، ئەل-باتىن دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرىدىن ئەل-ۋالى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللاھ. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.